أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. أصحابتي إذا قال إذا أصحصونا قدونا أكثر وولاشي مريم إيه أركتك لتقصب ما شاء الله تبارك الله ملو بدون ذكو جوكتين وحاين الله وقتك إني انتهى إني ونكسر أنا قرر وقتك إيه تأيي ونكسر ما شاء الله تبارك الله ملو بدون ذكو جوكتين وحاين الله عند الله عفلا إذا رسوبا يقول جوغا أنا قرر سيدو وكالهتو بش بش برواقة برس أنا لقد رأيانا هنا وإني ففاينا وإني باشالينا وحدي ومجرا الحمد لله شكر رب العالمين اللي كرر سيدو وكالهتو soona qad wanaagsan ka sheekay ilmaha wararto ah ilmaha yidadu ahay ilmaha yidadu ahay ilmaha saddexdu ahay in baayalo ilmaha adeeryalo aniga saligay ka mutaganaay saligay waa wataa ma sha Allah tabaaraka Allah hada saligay waa wataa aniga seewa seeyin xaalada ilmaha ma sha Allah ilaahay waxa uu barayaa inta dhibaateysan dibkin ilaahay ka saara intaana baahna in ilaahay dartiyo intaana xawsan xanuunkin ilaahay ka qaado dhammaan isku soo tuubto qof walba meeshay ka tabanayso calaa dadka iyo culayska ka saar alaah ka qaado qof walban hostel ceel alaah ugu daji aamin ya rabbi walaashi mareen maanta iyo aragti kale to cusub iyo video kale to cusub maasha allah maanta qoraxa qabnaa jawigeen waa dhadhag kaala iska arag kaala iska arag roobroob waa ka baxmay maanta waxaa noo jira qorax yar qabow yar alaabyar waxaan ku dhahay isku dheela tirab maasha allah tabaaraka allah jawigeen waa just kama just waa maanta alxamdulillah shukra rabbil caalamiin hadda isku soo noqdo wanaagsan walaashi mare maanta waxay idiin wadaa waxaa idiin wadaa jikada ra-iisul wasaareheedii jikada ra-iisul wasaareyaasha ayaa ka dhammaadeen hadday tahay xawaaji hadday tahay shaah alaabtiisa ra-iisul wasaareysi alaabta san diyaarinayna hadaba ila diyaarsanaysay soo mahad imakeena dawaana kana asxaabe maasha allah inta waxaa ku heesanaa waa dhagayara geedkaas aa u jeedaan sida wada ogna dhagayara aada u fiican yahay iyo qarfi iyo heel weeyaan heelka weliba midka cagaaran oo dooga ah oo qaaliga ah weeyaan waayo heelku kala qaalisan yahay kana waxaa waaye dhagayare qarfo xawaaji buurbuur xawaaji dhuudhuub iyo caleenta sirtaho aada u caraf badan iyadana maasha allah marka qaybtan waxaa waaye qaybta shaaha sababtoo tahay jalmadii ayaa waxay keentay mooshiin alaab mooshiin ahe ka keentay waa soo shiidanaynaa insha allah tacaala intaas shiidaayo waxaan rabaa asxaabe inaan idin sheego waxaa itinan codkaaga aada u hooseeyaa waa ogahay inuu codkayga hooseeya waa arkay marka hore waxaan umaleeyahay dhankayga inuu aniga dhiba dhankayga codkayga gaaban yahay laakiin waxaa ogaa taleefanka inay cilada tahay taleefanka qeybta kamerada oo codka jiida qeybtasaa iga haleysan waxaan sameynayaa shirkada qoladii aan ka gaday shirkadii aan kasoo qaaday markii loo celiyay waxay dheheen waa inaa abal ku celisaan shirkada abal waa in la geeyaa hidheen shirkada abalna ma geyn weli waa geey doonaa insha allah tacaala naga sisteema oo videogan ku xigo amba videogan ku xigo waxaan rajeynaa inaan codkayga sidii ay ugu taqinen aan kusoo laabto sababtu tahay laba miday naqanaysaa inay soo sameeyaan siiyaan ambase inay dhahaan taleefon kaleeta xaq u leedahay sababtu tahay ilaa contractiga mau sii dhammaanin teeda kaleetana taleefonka haddii aada shirkad kasoo qaadato xaq waxaa u leedahay intuuna oo ku jiro contractiga gudaheeda haddii adi aa dhibaato u geynin ambase adi aa halaynin inay kaa sameeyaan oo cilada xaggooda ee tahay marka taleefonka cilada xaggooda weeyaan ani xaggayga ma ahan wax dhibaato loo geysto ma jiro marka saas darteed insha allah tacaala ayagaa loo celinayaa saas ula socda raali naqda codka gaaban qeybta codsaarka aada u fiican tahay waa un qeybtaasoo keliya marka alaabta saana kusoo shiidnay waa ujeedaan waa dhageerihii waa heelkii waa qarfihii qurux keliya maaha carafta bagbagbagya maasha allah soo maaha waa kaasaha gasaceeda loo dhiibaya amba dhaladeeda loo shubaya qeybta kale taa shiideyna seewaay ya iskadaayaan ku dha carafta adduunka kaal iska arag ya maasha allah tabaaraka allah soo maahan caraf shaahaaga waxaan ku dhadhag qaxwadaada ku darsan kartaa madaxaawa xaaji madiidaa la dhahan fahanteen alaabtaada markay kuu diyaarsan tahaana sidaa wada ognaan hool fududeyn waaye aaday hoosha u fududaaheysaa karaa la naqda maanta dabeel oo waxaa jirta oo saa-id ah maanta waxaabaa UK ilaahay waxay aheeto dabeeshan ilaahay manugu daro waxaa waaye dabeel xunaa dhaceyso saa-ida dabeesheeda u badan tahay ilaahay waxaan ka rajeeyahayn hadduu ina ilaahay naga qaboojiyo aamin ya rabbi marka waa kaas alaa saasaa kusoo wadeynaa saasaa usoo shiideynaa albaabada si kastoo loo xiro isgaraacayaan dabeesha dhaceysa aawadeed wax socdo maanta ma lahan waxaa la noqdaan ku dhaqan dariiran bismillaahi raxmaan raxiim waxaa dabeel dhacay
مرك واقع كاس علاب صانو سو شيدان هنا علاب تاع مرك كود ديار سنتهاي إن هوشان ويكون فضان إسا سيد حبا الجيش مرك كود ديار سهين كبسر علان تا يكود ديار سنتهاي تونتي وحول بأي كود ديار سهين جكذا وحان كود أكون عاجيسي سدك جك أكسوسيني مفهنتين ما شاء الله تبارك الله مرك واقع سها علاب انت كل نسانة كسو بحضي قس عيد عم بدل الله يلاك شو بدونا إن شاء الله تعالى مدوى كنا في سنة سا هدي أشياء حكر سنة هدي قحوة كر سنة يزيد وحلب أنا قحوة حتى وقود درا قس عيد كل شو وكل على عندي وأنا إذا تصدونا إن شاء الله تعالى سيدا عاصم أيو إنك استو أنا قحوة ذات أو جعل أمريكا دقيرة هي الكقرفة كجوران هذا وسي جعلها قحوة ذا كوب ها عبيسة جوست كما جوست الله هيا ما شاء الله كسا قس عزا كل شو قحوة تعس ويان بنادر ويان ما شاء الله قحوه اس اده جمره وتهي ان اده نحيت وفي عنتها قحوه كلو حاقبتا اني كفي عنتها جمره رسميا ويا هيل دغيرهد هيلكد قرفهد ودمستري هدان ان اكسترا كسيدرا وحان كره كوب كاس مركا شبت كوب قحوه كفاي وكويا جوست كما جوست انا قهزان فانت ما شاء الله تبارك الله فح فح انا قهسا قع مركا انكسيا عندها وفك دوله ويرموكتها قع مركات كسيسا عاجسك ويو كادها ديگر أسا دحان تحيرتا هول قبسهيسا سيواي ما شاء الله تبارك الله أسحاب تيد قاليقا ملبو دندكو جوكتينو حادة لأي سوري دوادا آدي آدا أمهات سندي دعادة قروحة بضانا يسو دعيسين عبيا ويقو دعيسين رمان انتكالا طولة ميدان الله عافية وعاكلو أسحاب تيد أكو عسانا قبر ير وهبرير هبر إن المها هبرير يوالد أو أهكو آدن هبرير معانا يسو تيرا آدا ويرتا صوتا أيضا يجي دا إن ما شاء الله تبارك الله هبرير معان إلهك وعافي عنوك تسيرستا إذا ولو أد أداء ير وعرور أسكر هيسا إن إلهي وحان كبريا يا حنونك إسو مرتان الدم بدافن إلهي وقرده إن إذا إلهي إنو كدل قاضو أرجيها إيو إنت لميدا أو آبهي وكميدي هاي رمان إنت سكر هيسا الله كدل قاضو إنت حنونا قارا هاي أنا الله كدل قاضو مرين وحان كدا قحوة دي مركا إسكو در درتجكو بقحوة ها قبتم فهنتين واكو عسريه سنه سيواي والو جمعه جمعه مبارك ورت ان مدهن جمعه مبارك جمعه كريم جمعه جمعه ده غير بشبش برواقه له هو غارسيو marka marin koobkas qaxwaya ku jumceysana maanta jumcadeena waxa waay alaabta guriga alaabta guriga ku jumceysaheena waa u jeedin qaxwadii heel loo dhageero loo adduunkeeda leh ee hal qaado sokortaas oo waxaan ku soo dar brownka ah anigu waxa waay iga soo duceey baasha sokorta qaxwo oo qaraara macabi aqaani dibka iheesta kaas waay arabka ina edab u yeelo waay macmacaanka bartay just kama just ina lawyer edab lawyer edab idacsimada sokora adduunka wareego seeman dhow meel fadhiisa in la dhaha waay marka soo duceey ilaa sokorta naga intee sana la ka عافية يا ربي مرك قحبي إن تلقى سنصيت على وحاسيس من السنة ناسيد دوب دونا على بتي أنا يرتقى على بتي حواي مرك شيد يسيد دوب هداد دوب تدو يسدح جلي على أنت سويج جبي ساقر فهو جبايا على بير أو قروح بدن أو عرف بدن يكون قهسا دب كنا مرك دوب دوب دونت أصحابي وحان لا إسك جابي إن شاء الله تعالى على بيروكال أرجع يكون قواك هالصحير كدب سانة سونا قتلا بالدقيقة وكدب معايا وحين معهم طيبو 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 يا طيبو على هلاطان دلبو دعوة يا ما شاء الله تبارك الله سامحن سواي وإحنا ولا كنا ولا يده وحس عرفاي على بتاعه جك سكوفيلون على حاجة وأنا نقطها أباي لحد آخرتها سواي المأذر يا له ما شاء الله تبارك الله يا دك هالقصة لقينا أنتو نسي قوة بعدين قحوة أنا جوست كمان جوست إسكت صار لقينا كده بنسكت صار نقينا بعد قحوة كلها وسوق حيوستي ما شاء الله تبارك الله فولا هاي مركه حتى شيء ده أنا علبت إنه نقبو ذي طيبه مركه قبو ذي حكوا وقانا الساعة أنت وبض وجب الساعة كاميرا في عيني فوق الدنيا يا هيل كان دقة قرفها أنا بش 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 هو ده أستجنا ما شاء الله حتى قرفي أو دمنين أو هيل كان كشيء ده سيدا ولا أركينا ونور نور ما جب جب نور نور أو جديد كان وترمى وحنا ترى يدو بتان كأن دوي أترى إن شاء الله تعالى واي مركا دبتت هذا وترمى يا سيدنا بدو نقها يا ما شاء الله هذا وفي عين بريسكا دا كدرسي سيد وحول بكو درسني سيد كال اسكار على بيرو عرف بدن وحان كلها تست معان بدن لو قونا قايا دا شقي سيد هدي امو الاطا حاملة داتا المولي يعني هنا وحان كلها هاي بلد كان دون كان معركتين قربها والك الاردا هو يدا ادي وحوك حنتاي وحاق دان هالويقا قبصان يسا هالمالين واديار صان يسا ان شاء الله تعالى بشاس وحان كلها يا سيواي وانا يفصان يسا قرب الان يا ما شاء الله دواكا سكفا إيديسو عن
ولا شيء مر إنسان حيه تبيل قصة سمساء كفائدة سو إن شاء الله تعالى هدورنا مع ذا نصيده كلا توايد نقيب صدونا عارجيها إنا كفائدة دونتين إنا وحبا كفائدة دونتين إنا حيه تو إن إيشك عاد ديار سدونتين صوب تو تحي هي اللي رتون قرفي رتون يمرك بيحلم قوة ديار سين وين كلا بركة بدن تحي وين لا بشيء بو مرة أود قالي عاد عيه تو كود قالوا بايو هسيف جريس مرة وقتك سيف جرين يسيد هو الفضلان أنا قناة سامو ما شاء الله وعكسها لابتي طيبو هي المأوج جديد أنا بقرفة أنا هي قرفها بضون قناة يا ما شاء الله السعيد بضو وكون قناة وشيد ما يمرك دبتت لكن ده دوم شيد ما يو وعكس على أساس سكسونا قد روحت بدنا وجدين قيبت كلا تشيدنا الفيديو قد انسو قارو شاء الله تعالى بحارجيا سبسكرايب تلايك تكومنتي وحقنا إن هذا يقع صوب تهانة سودو وان كله ولا شامر نو كله هسي سودو وقع مفر قلب فرق سودو منك منك عقوا دهور إلى جوكتن هذا أمهات سنتين جنب ليل كفر سي فيديو والبئس وجلس ولا شامر وكوسو جارو ما شاء الله تبارك الله هذا واقنا ها هي أشكو حرناني على فتلاع إيش على كلا على كلا سيو بس دع على كلا سيو إن واقص يا إيه سكر بدور كأسماء إسكاله سوا هل حب لكم لو تجاه يلا عقل سو بحمو شاكا بدنا إيكسا قرب ماشى مركع مر والبح أقصى مين عين أصحاب حي وقتين وأنا ضيف يا نلو سقى حكومة سمي سوتو بيحوا على استعماله وعلى عنا ما هو هذا صار نضيف يا لكن أنت صار ضاعت ترى إن شاء الله تعالى مر معسوق جيس التعسرين يا والله تجمع ما بنتين ما شاء الله تبارك الله أصحابتي قالي إيه هذه ما سنتين هذه أنت بلا إلا رماد عيل سعتين وكاجم هاد عليها ما شاء الله سيد قروح بدنا سبسكرايب تيلاكتي كومنت تيجي أيوك سرتين وايد كاجم هاد عليها كومنت تيجي قروح بدنا أيسو قرتين أودي رجلين دعاء وحول بإسكو جر كفتن شاك سروج يجوا كهشين هذا أمة زنتي وإذا صوب ذيها سروج هدا كهشين أنا كزروج ما أقاني دل قاف كم أعرف تراشين كم ركان كرنا وحي وصار عايز كصار رح تورطع كتورة شعر ده من فهند كتورة شديد وكهشين وأنا صع أنا سه كبقينا يا ما شاء الله تبارك الله وكاسه إيه وفرملة إيه سو حجران كل دقي يا إيه فرملة وكاسه عرفت ما شاء الله ما عرف كلية واحدة كالس كأرك ونقضي مرك جس عاجر كعربك سي السنة سا سوا أبا يا أبا يري راستويل كيس على طوغا ملي جرنو يري راستويل كيس على طوغا مبويل كيس على طوغا ويان وحاجة أسكو ديلا ترنا سا جم أسكو سي السنة سا ترتيب كاغا سوا ما شاء الله تبارك الله يقصو هول مكين دا حاكو جعلا هيلا كشيدة وحول باكو شيدة وحي أكو شيدة مقب سنة سا هذا وليرينا واسو نظيفنا يا wax alaalo xarta hadan hudu ku shiida karta wax eediday samara fahanteen haas dhina marna qarfa ku shiiday ii heele hadan xabaaj ku shiiday wax xabaaj mooda naqanaayaan umay waa nadiifinaysa waa macdan dhaxday macdan ka taa wax sheega macdan kaan wax ma qabsado saas oo la socdo taasa wax heel aan baqad dhageere aan baqarfo oo nuxnuxsay ma u jeedin waa mayde jakka ma jaktama taa maasha allah soo maahan qaxwadan waa notas qarfii dhageeri heel ku noqas xabaajiga waa noqana waxaan jagay noodiin ma sha Allah wa walaashi marno adres video ga taa ka sha subscribe ta like to comment iyo xaqiina bye bye.